إنا لله وإنا إليه راجعون. إنا لله وإنا إليه راجعون. إنا لله وإنا إليه راجعون. وانغاليزي واتكوفو mgingawe matangazo ya heda ho la Comore Actualité wajau tena na mgingawe mba wa chulihana ho ni matangazo ya heda ho la Rigo Nafas aruma ye 99.MHz ranzi hunu mde lumkuzani wafati ikawo urijiria aruma umjomde ikawo sikitifunu ngasini mo haruma ledaho la Comore Actualité ho jimlifu wahema journaliste wonti pia wahele daho tena la Radio Nafas ho jimlifu wahema journaliste wonti pia wonti ranzi rais uja emudiru jimla wa Comore Actualité na Radio Nafas wa swili ya mamambro wanti pia kwa mjuza wenu ula usikitifu ula wafati ikao mjilia emwana nasi Azhar Ali Abdu Adina Jina Jina Robin Ikao Hafiwa ni Mzadze Kao Hazaya Mzadze Hahe Kao Hafu Ranzi Limasihu Yahusu kwa jana Yahusu kuhusha Avengi rengo mhunatanga unu, haswa ntipia. Njuli yeho tangani. Koliho. Koliho yede mwanyasi, Azhar. Rimambi hokana, inna lillahi wa inna ilahi rajiun. Zinizo nti zila wana na mnyezi mgu. Nuha mnyezi mgu duho wandu wajoko rejei. Abenge ngari mikao umuna tanga unu umambio kana lizungwanza umgaje ilie kesira bakisha ribakisha hauhuma huhanzahe ya robala alamini umambia yundo kana ngasina usikitifo sukalewe na haruma umji wa mde humla wa duniani wa mdadza hatu nusu koko hatu mama wa Shakira kau hafar kana na dunia ranzi lusi kuwa jana mfumonti na usiku husha wenge ngaribi hao usikitifuno harumo limeongonti pia holiho linutange kao lijilia lijilia ledaho la Comore Actualité Dijili ya ledaho la Radio Nafas. Je suis en train de se faire un peu de temps.
وكانت هنا من يطمس خير اجيهم لتخير كما كنت I'm going to finish.
Bina na yu angalizi watukufu Mduga o Yala matangazi hato usukale o inu Simonda indo kana Mutanga ikawo Lijidia Hojimlifu wa heda hola Komor aktualite Waja utena hojimlifu wa heda hola Radio Nafas Ya ukana emwananyas Azhar Njilhani mwishisimu haku haku Sharoben Hafiwa Hafiwa yemdadika umunyuza yamdadahe imasihu yaho sikwa jana ngoro sukalewin njuri hani huje simu haku haku shambao mama wa Shakira abange hojimlifu hatu sontipia irongo mhono watanga ngoshe manyasi Azhar Ali Abdu medele hotangani asikarsna kalima jinjilo hamba sotindokana kwalu inna lillahi wa inna ilahi rajihun nyezi mga jenilie ya mhufirilie ya mlaze anuwema ajenilie kasira baki baki jeli hume hohanza hae ya rumbalala Kikao maili wakondo mridunga makati yanu riserswali ya ila maiti makati ndainu wayo ribali ya utengele ya
karumala makazi ani debala ikawe hanti ziwa hengi zine silamu ya jia njie na loba za mwani na wenge ye utokana mandamu ya fikiri ya ilewe ukana dunia nishinu shambo inunzi ya ikawe haina mandamu guviru na benge ngo tatsayo shaju jirsena nini ukana usiku ngo johuja ukaya kwa kana ngura hana firaun na uha jirende mfaume hule mbengu bala kutena ndi hata umiso hajifani sana mungu subhanallah shu wakati mezi mungu ya kuhanze ya tamani ya hanzo wakati nusa nesa ya ne the second harengeshi umbe shahai ya wenge hai na manda mjole wa hundiliyani raisilam rakafiri remuema remui re tajiri re maskini re fukaru bal hata kawe wosikini ya wangu chato juru kuhanza hae anao anao nika ngole chapizan o Je suis là.
Bali bia zangu uretsi Bali bia zangu أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمعون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونحيي ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون إلى دخل الجنة قال يا ليت قومي يعلمون
بما غفر لي ربي واجعلني من المكرمين. وما أنزلنا على قومه بمعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا مغبرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا منه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون. ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون الكبير. لا شمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المسحور. وخلقنا لهم بمثله ما يركبون. وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم يخافون. إلا رحمة منا ومتاعا للمتقين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وما تأتيهم من آيات من آيات ربهم إلا كانوا عنها معرضين. وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أن يطعم من يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. ما ينذرون إلا صيحة واحدة تأخذهم وهم يقسمون. فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ونفخ في الصور فإذا هم من الأجداد إلى ربهم يصلون. قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون. إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا مقبرون. فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون. إن أصحاب الجنة اليوم في شهر فاتنون. هم أزواجهم في بلاد لهم فيها فاكهة ولهم ما يدعون. سلام قوم من رب الرحيم. وامتازوا اليوم أيها المجرمون. ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين. وأن اعبدوني هذا صراط مستقيم. ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تهتدون. هذه جهنم التي كنتم توعدون. ادخلوها اليوم بما كنتم تكفرون. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهدهم بما كانوا يكسبون. ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون. ولهم فيها منافع ومشارب فلا يشكرون. واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون. لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون. فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون. أولم يرى الإنسان أنا خلقناه من تراب فإذا هو خصيم مبين. وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحزن وهي رميم. يحيي الذي أنشأ أول مرة وهو بكل خلق عليم. الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون. أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم. إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيقول. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. Thank you.
رب الذي بيده الملك وهو على كل شيء الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من نفع ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين على أعمالهم آمين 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 واو
شنو غير الله غير Je suis un peu plus de temps. Yala mazivu ya hii mwanyasi kuhusu kwa lewenu kaoreza mbando kana wili mwanyasi Azhara Ali Abdu kao hafiwa nenda zemunyu za ya mdadza hae kuhusu kwa lewenu wenge ye rika uveha umuna tanga haruma ule mungu ntipia ya umunyesa hii mwanyasi kana lizu mkwanza hao mga jenliye kihafu mbrisilamu mga jenliye hena suala juhuzi siwe ya shindi ya lijibu mga jenliye osi kuwa maudu tuwa kia marike wadzima haudungana رنجي هرما إمبيغويا الله سبحانه وتعالى نادى جنة فردوس والزمان أمتون صلى الله عليه وسلم رنجي جنبي إكا أو يا فاسي رباكيشا رباكيشا جرهم إكا مقابلين إن شاء الله إن كانت الله صحيح منها خلقناكم وفيها نعيدكم أخرى هذا الرحمن سوق المرسلون إن كانت الله صحيحة نحن منها خلقناكم وفيها نعيدكم أخرى Na wenge hata mpaka davano la varujihila nukatakifu wila barna maji ya kuhinde makatianu la iwayo wayo Arjombo shitani marhaba hangu nsipia nguka wa mshidi mrenge fungu na nanduka wa shindi wanzi hawane sa wala usikitifu wa himwenyao na na waja utena nanduka wa kwa shinda wanji ya shawa juhanza sha ima kwa tihashiri wa nsipia ngarabushiri ya wabarna maji ya mazakhiri za usukwa lewein ya rinike umrimde na umrimde ujoka na afya ikamuwa vente insha Allah يا أمة الذين تحبوا من أكثر من أكثر وهي شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله وبالسلام دينا محمد رسول الله فإذا جاءك الملكان يقول إليك فلا أخزعك ولا أخشعك ولا أخبرك إن مخلوق الله تعالى فإذا سألك فقل له الله وما دينك إلا وما قبلت وكما تقبلت وما إمامك وقل إخوان إمامك وقل إخوانك وعلمي أن الحق والنبات حق والسبب حق